ممتا مولائي تو سان مون مڙئي مذاق ڪئي، تون فائزه علي کي ڇا چئي آهين؟ مرئي ٿو ويچارو پڇڻ ته وڃي سي ملڻ ته وڃي سي. پوء هاڻي نه هو پڇڻ اچي ته آئون هن کي ڇا چوان؟ هڪ سيلفي ٺاهيون ڏيون ڀنڀور کي. ممتا مولائي اهو سامهون جيڪو سهڻو ويٺو آهي اهو ڀلا ڪيئن آهي؟ ٿو اگهي پيو پسينو گلابن سان. ها ها اهو ئي اهو جيڪو گلابن سان پگهر پيو اگهي. ٺهان ٿو ڪٿي پاڻ غريبن سان. ايڏا به غريب ڪونه آهيون جو ڪير ٺهندو ئي ڪونه. ممتا مولائي ڀلا اڌ مان لابارو ڇڏي ڀڄي آئين. گرمي هئي ڪيڏي ۽ لڪ پئي لڳي. پوء لابارن تي هئين گرمي هوندي آ تنهنجي لاء اي سي لڳرايون ڇا. پنڌ ڪرايئي جهولن ۾. تون ڪونه پنڌ ڪرايم تو پاڻ چيو ته ننڍي هوندي کان وٺي آئون لابارن جو شينهن آهيان. فائزه علي آئون ڄامشوري جو آهيان تون ڪٿي جي آهين. حيدرآباد جي. پوء پاڻ هڪ ٻئي کي ويجهو ويٺا آهيون اچ ڀلا مون وٽان چڪر ڏئي وڃ. نٿا ٻاهر نڪرون ڇا ڪيون ڀلا. فائزه علي ٻاهر نڪرڻ توکي ڪير روڪيندو رڳو ڪوڙ ٿي ڪرين. رب جو قسم آ. منهنجي منڊي نشاني تون ڏجان پاڻهي سڄڻو سمجهي ويندو منهنجي منڊي نشاني.